مون کي نه ڪن ۾ رکيو اٿئي. اڄ مون کي صاف صاف ٻڌاء، راڻي سان منهنجي شادي ڪرائيندين يا نه؟ بچل کي ڳوٺ پڙهائيندين يا نه؟ نه ته مان هادي کي وٺي ويندوسانء. ڇا چئي؟ تون نذيره کي هتان وٺي ويندين؟ ها. بندوق کڻي ڦڦڙ ڪڍي وجهندوسانء. بندوق هڻان ٿو، بندوق، مڙس ڏس، ڄڻ منهنجا هٿ ڪپيل آهن. ڇا ڪندين؟ ها؟ بندوق هڻندوسانء. بندوق هڻندس. ڀلي ڪٽ، ڀلي ڪٽ. چاچا خدا جي واسطي ڇڏيس، چاچا ڇڏيس. ڀلي ڀلي. ڇڏيس تون، ڇڏيس. ڀلي مون کي مار، بس نه ڌڪ ٿورئي هڻ پار. هيڏي ڏس، هيڏي ڏس. هي ڏس، هي ڏس، هي ڏس. هيڏي ڏس، ڏس، ائين ته ڪر پر. هي ڏس، هي ڏس، هي ڏس، هي ڏس، هي ڏس. ڏٺئي؟ اڃا ڏسندين. هي ڏس، هي ڏس جا، هي ڏس، هي ڏس، هي ڏس، هي ڏس، هي ڏس. ائين ته ڪربو آ. تون ائين هڻ نه، ائين ته ڪر نه، ائين ته ڪر نه، ائين هڻ نه. بس ڪر چوين ٿو. بس ڪر. چوانء ٿو ته تنهنجي راڻي سان شادي ڪرائيندس، پر ڪجهه ڏينهن انتظار ڪر، جيئن ادا کان طلاق وٺرايان. پر ياد رکجانء، جيڪڏهن راڻي سان منهنجي شادي نه ڪرائين نه ته پهريان بندوق راڻي کي هڻندس، پوء توکي هڻندس ۽ پوء مان پنهنجو پاڻ کي بندوق هڻندس. آدي تون ڇڏ، ڇڏ تون، چاچي کي خبر پوي. بچل کان وڌيڪ بيستو ڪير به ناهي. جيڪڏهن مون کي گهوٽ نه ڪيئي نه ته مان توکي به ماريندس، سڀني کي ڀٽ ماريندس، ڀٽ. هل هل مڙس ڪنڌار، سڀني کي بندوقون هڻندو، اهڙا موچڙا هڻندوسانء نڀاڳو ڪنهن جاء جو. انهي ۾ ڪو شڪ نه سمجهجانء، جيڪو پاڻ کي ڌڪ هڻي سگهي ٿو نه، اهو توکي مارڻ ۾ به دير نه ڪندو. توکي ڪنهن چيو هو ته اهڙي بيوقوف کي اجايا شاديء جا آسرا ڏي؟ ڪوڙ ناهي هنيو. ٻن ٽن ڏينهن ۾ ادا ۽ راڻي جو نڪاح ٽوڙائي، راڻي جو نڪاح بچل سان ڪرائيندس. اڙي هيڏي ڇورا، اهو کارو ڪاڏي مٿي تي کنيو اٿو؟ امان، ٿانو ڌوئڻ ٿا وڃون، ٿانو ڌوئڻ. تو ڇا سمجهيو ته کپائڻ ٿا وڃون ڇا؟ اهي ڪاڏي ٿا ٿانو ڌوئڻ وڃو؟ امان، هوڏي واٽر وهي آيو آ، ٿانون کي چڱي نموني سان مانجون ٿا، صفا چمڪائينداسين، چمڪائينداسين. اڙي چوانو ٿي، رکو کارو، رکو. ها، مان توهان کان واقف ناهيان ڇا؟ جنهن جي ڏندن کان واقف هوندو آ، ان جي عمر ناهي پڇبي. چوانو ٿي رکو کارو. ڀلا امان، اتي ئي ويهي ٿا ڌوئون، تون ڀلا ناراض ڇو ٿي ٿين؟ صاحبان جي سر مٿو صدقو وڃو نڀاڳا ڇورا. ها، مان چوانو ٿي کارو رکو، رکو. مان پاڻهي ئي ڌوئيندس. ڦيرائي گيرائي کارو اڇليو منهنجي مٿي تي، منهنجو مغز ڦاڙي وجهو. چوندا آهن اهڙو سون ئي گهوريو جيڪو ڪن ڇني. ادا منو، کارو رک، امان ناراض ٿي ٿئي. اڙي امان ناراض ٿي ٿئي نه، تون منهنجي لاء وڏو نه ٿي، بابو نه ٿي منهنجي لاء. مان چوين ٿو کاري مان هٿ ڪڍ. مان چوين ٿو هٿ ڪڍ کاري مان. مان چوين ٿو هٿ ڪڍ کاري مان. اڙي مان چوان ٿو تون هٿ ڪڍ کاري مان. تون ڪڍ تي هٿ کاري مان. تان لت ايڏي ٺوڪي ٿو ٿئي پاڻ. لت ڪي ٺوڪي ٿي. اڙي کاري مان هٿ ڪڍ. هٿ ڪڍ. تنهنجو پيء به ڪڍندو. ڇورا، ڇا وري توهان وڙهڻ شروع ڪيو آ ڇا؟ متان وڙهيا هو. مان چوانو ٿي متان وڙهيا هو پاڻ ۾. ٿانو رکو. مان چوين ٿو هٿ ڪڍ. او ڇورا ڇڏيو، مار پيو ڇڏيو. مان چوين ٿو هٿ ڪڍ. اڙي امان ڊوڙجي وئي ڙي. نه نه چيري ٿئي، ساهه ٿي کڻي ساهه. ادا پير ٽاهه، پير ٽاهه، پير ٽاهه، وري ماري ٿي، پير ٽاهه. اويو اويو ساهه ٿي کڻي، ڀاڄي، ڀاڄي. باهه لڳي وڇل. اي الله منهنجو مٿو ڦاڙي وجهه. ڇورا باهه لڳندو. सुञातोई केरु हो? अलाए मूंखे कहिड़ी ख़बर केरु हो? यार मां सम्झां पियो त इहो रहमान ई हुयो। अरे यार रहमान जा हॾा ई ॻरी आहे, तूं जाॻंदे ख़्वाब थो ॾिसीं। मुंहिंजी अखि धोखो नथी खाए सघे, पर थी सघे भुलियो हुजां। चाचा मूं ॻाल्हाए छॾियो आहे चाचे जाबिर सां। हाणे ॿिनि ॾींहंनि में राणी जी ऐं मेहराब जी तलाक थी वेंदी। थींदी त पोइ मूंखे छो थो ॿुधाए, मां छा कयां? उहो इन करे चाचा जो तलाक थींदी न त पोइ बचल कोट थींदो न। वञी कंहिं ॿी छोकिरी जो पाड़ो वठि, छो मुंहिंजी नियाणीअ जे पोयां हथु धोई पियो आहे? तूं ग़लति थो सम्झी चाचा, तूं ग़लति थो सम्झी। जॾहिं राणी सां मुंहिंजो कांटो फिट थींदो न त पोइ बचल घोट थींदो ऐं बचल तुंहिंजी सॼी ज़िंदगी ख़िदमत कंदो, बचल कमाईंदो ऐं तव्हां ॿिए खाइजो। अहिड़ी कमाई खे मां थुक बि कोन हणां। छो चाचा छो? तुंहिंजी कमाईअ ते ज़िंदगी गुज़ारण खां बहितर आहे त मां ज़हर बि ख़ुदकशी करे छॾियां। चाचा मां त कुर्ब में थो चवां, को ॾाढ थोरे थो कयां जो तूं बचल खां एॾी नफ़रत थो करीं। मां बि तव्हांजो पंहिंजो बचो आहियां। बचल, जेकॾहिं मुंहिंजो बचो आहीं त मूं ते हिकिड़ी भलाई कर। पंजे दिनि मां रानी जो ख़्यालु कढी छॾ। इहा ॻाल्हि न कर चाचा, ॿी का ॻाल्हि कर। मस मस त आसरो मिलियो आहे, मस मस त बचल घोट थींदो ऐं तूं चवीं थो त राणीअ जो दिलि मां ख़्यालु कढी छॾ। हाणे तूं ॿुधाए चाचा, मस मस त बचल जो कांटो फिट थियो आहे, ॿिए हंधि मुंहिंजो कांटो फिट थींदो ई कोन ऐं बचल घोट कीअं थींदो? घोट थियण जे लाइ सिर्फ़ु मुंहिंजी नियाणी न आहे, ॻोठ में घणेई छोकिरियूं आहिनि, कंहिं ॿिए घर ते वञी टांडो किराए। चाचा तूं टांडो सम्झी या बर्फ़, बचल जो राणीअ सां कांटो फिट थींदो, बचल घोट थींदो, तुंहिंजे दर ते बचल जी ॼणी ईंदी। तुंहिंजी इहा ख़्वाहिश मां कॾहिं बि पूरी थियण न ॾींदुसि बचल, मां एतिरो बेग़ैरत न आहियां। दाद जी का ख़बर पई? न जाबिर खान, का ख़बर न आहे त दाद काॾे निकिरी वियो आहे? गुम न आहे थियो, गुम कयो वियो आहे। मूं तव्हांखे पहिरें ॾींहुं ॿुधायो हो त इहो कमु शेर वारनि जो आहे। मुंहिंजो इहो अंदाज़ो हुयो, पर असांजी सुस्ती शेर खे छुड़वाक करे छॾियो आहे, न त शेर जी इहा मजाल जो वासीगन सां वेर पाए। शेर वासीगन जे ज़हर कढण जो फन सिखी वरितो आहे, उन करे नांगनि जे ॿीड़नि में हथु विझण खां कोन किॿाईंदो आहे। इन्ही करे चवां थो त शेर खे एतिरी मोहलत ई न ॾियो जो तव्हांजे ॿिड़नि ताईं अचे पहुचे। शेर खे वाट ते ई लेटाए छॾियो, वरी कयोसि खट भेड़ो त ख़बर पएसि त जाबिर खान सां खोसण जो अंजाम छा थींदो आहे। दाद खे हथीको कयो आहे, खणी जो मोलू वारनि खे खणी पिया चऊं न, पर चाचा फराज़ खां सवाइ सालूअ जो कोन ॿुधाई। सोट फराज़ खे हाणे चाचा घरां निकिरण जी इजाज़त ई कोन थो ॾिए। ॿाहिरि नथो निकिरे न त घर अंदरि घड़ी हलंदासीं। शेर, هاڻي تڪڙ توهان کي نقصان رسائيندي. پوء ڇا اسان پنهنجا هٿ هٿ جي مٿان رکي ويهي رهون؟ ان ظالم کان باهه جو پلاند نه ڪيون، جنهن اسان جي ڀاء جي لاش کي بغير غسل ڪفن جي دفن ڪري ڇڏيو. نه زيبو، نه. هي اکيون اوسي تائين رت جا ڳوڙها روئينديون رهنديون، جيسين تائين مان ادا سالوء جو پلاند نه ٿو ڪيان. ادا، مون کي اميد آهي ته مان چاچا ڏي لڙي ويس نه ته ادا سالو جو لاش ضرور ڏيندو اسان کي. جنهن ظالم جا هٿ اسان جي ڀاء کي مارڻ وقت نه ڏڪيا، ان مان ڪهڙي اميد رکي سگهجي ٿي؟ مون ان ظالم جي اکين مان رت جا ڳوڙها نه وهايا نه ته منهنجو نالو شير ناهي، شير! ادا، اهو ڪم توکي مان ڪري ڏيندس، مان! سڀاڻي فراز تنهنجي سامهون هوندو. بهادر، ڇا مسئلو آ؟ ادا، سوٽ نواب جي ڊرائيور منهنجي ۽ سبياڻي جي تعلق جي ڊرائيور کي خبر پئجي وئي آهي. سڀاڻي سبياڻي ڊرائيور سان گڏ اچي پئي. چئبو ته ان گري اٺ کي به جورابا پاراڻا پوندا. ها ادا، سڀاڻي جاني به هتان جيئرو شهر نه موٽي. ائين نه ٿئي جو سڄي فلم اسان جي ڳچيء ۾ پچي وڃي. ڪجهه ڪونه ٿيندو ادا، مان سڀياڻي جو اهو مسئلو حل ڪري هميشه لاء سڀياڻي کي پنهنجي مٺ ۾ قيد ڪري ڇڏيندس. معنيٰ ته نواب خان جي حويلي ۾ بربادي جو سج اڀري چڪو آ. ها ڀاڄائي، انهي برباديء جو سج جو نالو آهي سڀياڻي ۽ سڀياڻيء کي سمجهائڻ جي ذميواري تنهنجي آهي. سڀياڻي رڳو هتي پهچي، پوء ڏس ته مان ڪيئن ٿي ستين آسمان جي سير ڪرايانس. پوء جڏهن هو واپس حويلي ويندي، اهڙي ته باهه ٻاريندي، جنهن کي وسائڻ ڪنهن جي به وس جي ڳالهه ئي نه هوندي. ڇا پيو سوچين؟ جيڪڏهن تون چاهين ٿو ته سالو جو لاش توکي ملي ته پوء راڻي کي طلاق ڏي. مان توسان واعدو ٿو ڪيان ته سالو جو لاش توکي ڏيندس. ٻي صورت ۾ تنهنجي ۽ راڻي جي طلاق به ڪرائيندس ۽ ڇوري جو لاش به نه ڏيندوسانء. ڪڏهن به بخش ڪونه ڪندوسانء. مرندي گهڙي تائين بخش ڪونه ڪندوسانء. مون کي تنهنجي پٽن ۽ پاراتن جي ڪا پرواهه ناهي. مون کي صرف اهو ٻڌاء ته تون راڻي کي طلاق ڏين ٿو يا نه؟ منهنجي راڻي، مون کي معاف ڪري ڇڏجانء. مون توکي دل سان چاهيو آ، پر هي ظالم زمانو اسان جي پيار جو ويري آ. بس ڪر، ڄاري نه هڻ. مان توکي طلاق ٿو ڏيان. هي پٿر جا ماڻهو انسان جي وحشت جو منظر جي ڏيکارين ٿا، رشتن کي رلائين ٿا. اها تنهنجي ڇوري جي عدت به آهي ته ونواهه به. ست ڏينهن ڏيانء ٿو. ست ڏينهن وڏا آهن چاچا. ٽي ڏينهن چوٿين ڏينهن فصل گهٽ ٿيندو. جتي ٽي ڏينهن گذري ويندا، اتي چار ڏينهن به گذري ويندا. اچ مون سان گڏ. هنن کي سور سلن ڏي. ڀلي دل جو ڏک هلڪو ڪن. اچ مون سان گڏ. خدا نياڻي جي پيء کي ايترو مجبور نه ڪري هجي ٿي جيترو مان مجبور ٿيو. ڪنهن لاچار اپاهج پيء جي گهر ۾ ڪا نياڻي نه ڄمي، پر جيڪڏهن ڄمي ته اهڙو مقدر نه ٿئي جيڪو منهنجي نياڻي جو ٿيو آهي. منهنجي ماء، منهنجي امڙ مون کي معاف ڪري ڇڏجانء. مان تنهنجي لاء ڪجهه به نه ڪري سگهيس، ڪجهه به نه ڪري سگهيس. مون کي معاف ڪري ڇڏ. مان بيوس آپا ڇا ٿو. اما سبياڻي، تون ڪو به خوف نه ڪر. اهو تنهنجو راز سڄي زندگي منهنجي دل ۾ دفن آهي. جڏهن تون ئي دفن ٿي ويندين ته راز ڪٿان رهندو؟ اما سبياڻي، پوء مان وڃان؟ ها ٺيڪ آ، توکي اجازت آهي. واپس پهچي فون ڪري مونکي ٻڌائجان. ها اما سبياڻي. جيڪڏهن ادا سالوء جو ڏک نه هجي ها نه ته دهل ڳچيء ۾ وجهي سڄي ڳوٺ ۾ ڊانسون ڪيان ها، خوشيون ڪيان ها مان. اڙي اها خبر آهي مون کي ڇورا ته تون منهنجو وڏي ۾ وڏو دشمن آهين، پيء جي بربادي تي خوش پيو ٿين. بابا اصل ۾ سڄي برباديء جو ڪارڻ تون آهين، جيڪڏهن تون اها ٿاڦ نه ڪرين ها نه ته ادا سالو اسان کان جدا نه ٿئي ها. اهو سڄو مقدر جو ڪم آ. اڇو منهن پنهنجو، ڏوهه وري مقدر تي. هٺ ڪر توڏي، مان توسان نه پيو ڳالهايان، مون کي هوش مان نه ڪڍ، نه ته ته. نه ته ڇا ڪندين؟ نه ته ڇا ڪندين؟ سڄي گهر کي باهه ڏئي ڇڏيندين. اڃا ڳالهائيندو. اڃا به جيڪڏهن ڳيري هڻڻ کان نه مڙين نه ته ڪيچي کڻي تنهنجي زبان ڪاڪي کان ڪٽي ڇڏيندس. ٿڪ ڪنهن جاء جا، تون منهنجي زبان ڪٽيندين؟ مون ته سوچيو منهنجي ۽ راڻي جي طلاق جو ٻڌي توهان سڀني کي ڏک ٿيو هوندو، پر توهان ته اندر ۾ مٺايون پيا باسيو. جيڪي تو اسان سڀني کي ڏنڀ ڏنا آهن نه، تنهنجي ۽ راڻي جي طلاق تي اسان مٺايون ناهن باسيون، پر اسان تنهنجي موت تي مٺايون باسي ويٺا آهيون. ڀلي مٺايون باس، ڀلي مٺايون باس. مان توهان سڀني جا ڪفن کائي ويندس. بس! بس! سالوء جو ته ڪفن کائي چڪو آهين. ڪنهن کي بي ڪفن دفن ڪيو ويو، باقي ڪنهن ڪنهن جا ڪفن کائيندي، ڪنهن ڪنهن جا ڪفن کائيندي. اڙي وڏا ته گهر جو مان هوندا آهن، عزت مرتبو ۽ شان هوندا آهن، پٽن جي زندگيء لاء دعاگو هوندا آهن. تون ڪهڙو پيء آهين، ڪهڙو پيء آهين؟ تون ڪهڙو پيء آهين؟ ڪهڙو پيء آهين جو پٽن جا ڪفن تڪيو ٿو وتي. کڻي جو ادا سالوء جو موت چاچا طرفان ٿيو آ، پر ادا سالوء جي موت جو ذميوار تون آهين، تون. مان توکي ڪڏهن معاف نه ڪندس. ڪڏهن معاف نه ڪندس. ادا جي موت، ادا سالوء جي موت منهنجي جگر ڏاري ڇڏيو آهي. دل رت جا ڳوڙها ٿي وئي بابا، دل رت جا ڳوڙها. هڪ ڳڀرو جوان پٽ جي موت تي تنهنجي ڪڏهن به اک خالي ناهي ٿي. اڙي ڪهڙو پيء آهين تون، ڪهڙو پيء آهين جو پٽن جا ڪفن. بابا جي سر مٿو صدقو وڃي ادا. اڄ هي پيء ۽ ڌيء سانوڻ جي مينهن وانگر پيا ٿا وسو. تون ته شڪر ڪر ادا شڪر ڪر ته هڪڙي ممڙي مان تنهنجي نياڻي جي جان ڇٽي آ. ڀيڻ ٻئي ڏٺا روهن ڏکي ڏونگر پاڻ ۾، ڪنهن سان ڪين سلي منجهن جو پريتڙيو. جيڪڏهن همدردي ڏيکارڻ آئي آهين ته بسم الله. صاحبان سر مٿو صدقو وڃي ادا رمضان، منهنجي ڀلا توهان سان ڪهڙي دشمني آهي؟ مان ته راڻي ڌيء جي طلاق جو ٻڌي توهان ڏي آئي آهيان. ماسي طلاق ته ٿي آهي پر زبردستي بچل سان نڪاح جو چيو ويو آهي. ڌيء منهنجي آهي، ان جي زندگي جا فيصلا جابر پيو ڪري. ان کان وڌيڪ ڪو ٻيو ظلم ٿيندو؟ جنهن جوان ڌيء جو پيء جيئرو هجي ۽ ان جي اختيار ۾ ڪا شيء نه هجي، ان کان وڌيڪ ڪو بيوسي ڪٿي بيٺي آهي؟ اڃا چئي پئي ڀيڻ نه رو. دل کولي روئڻ جي ساوا ۾ ان کان اڳ جو اسان کان روئڻ جو حق کسيو وڃي، دل جو بار هلڪو ڪر ڏي. صاحبه سر مٿو صدقو وڃي ادا، جيڪڏهن هاڻي تو ماٺ نه ڪئي نه روئڻ کان ته مان به روئي ڏينديمانء. توهان جي مدد ڪرڻ جي لاء ته مان توهان کي دعا ئي ڪري سگهان ٿي. ماسي، شايد پالڻهار اسان جي دعائن جا سڀ در بند ڪري ڇڏيا آهن. ڪائي به دعا نٿي آگامي. نه منهنجي امڙ، هو رازق ۽ رحيم آهي، ان جي رحمت ۾ ڪا به ڪمي نه آهي. هي اسان جي لاء امتحان جون گهڙيون آهن جن مان گذرون پيا.